اقرب. اسمعوا هذا المقطع، اسمع اسمع. الجيش الجزائري يستعرض قواته وهو على متن مدرعة النمر اللي تنتجها شركة إجي الإماراتية من خلال تجميعها في مصنعها في الجزائر. لا، وكل القطع مالت المدرعة تجيك من مينائين في الجزائر، والمينائين اثنينهم من يديرهم؟ تديرهم شركة موانئ دبي العالمية. دويلة ها؟ كلام كما هذا يخلي الواحد يبكي الدموع، يبكي الدموع يا تبون. قبل ما تقول دويلة الإمارات، قبل ما تقول دويلة الإمارات يا تبون وتبهدلنا وتمرمدنا ويجيك رد من عند إماراتي كما هذا، دير حساب يا تبون. أنا باش نقول دويلة الإمارات لازمني نحرر مصنع السيارات العسكرية من الإمارات، لازم يولي جزائري 100%. المدرعة كما قال لك الفهد اللي راك راكب فيها وراك تتفخر بالصناعة العسكرية، هذه إماراتية. سمعت قال لك يا سي تبون؟ هذا مواطن اماراتي يضحك علينا، قال لك راكب في الفهد، الدبابة الفهد اللي صنعتها الامارات بقطع غيار اماراتيه جاية من الامارات، تتخدم في تيارت، راكب عليها تبون ويصب في الامارات. كما يخرجوا لك الجماعة الحمير تاع قطع دابر فرنسا، القمح يجي من فرنسا والدواء يجي من فرنسا والقهوة تجي من فرنسا والسكر من فرنسا والبنان، البنان الموز يجي من فرنسا من مارسي، ويقول لك قطع دابر فرنسا، قطع دابر قطع اختك يا المخنان يا المنتن. دولة إن نسميها دويلة.